زرمبش۔ چہ ریڈیو زرمبش ءَ شما گوشدارگ ءَ ات مراگش دیرگند ءَ۔ مروچیگیں مراگش ءَ مئے بنگپ بلوچستان ءَ گار ءُ بیگواہیں مردمانی جیڑہ ءَ سیاسی رنگ دئیگ انت۔ ہمے بنگپ ءَ ما آیوکیں مراگشے ءِ تہا ہم گوں سیاسی کارکناں گپ جنیں۔ چد ءُ پیش ہم ما ہمے بنگپ ءَ گپ جتگ، داں مئے گوشداروک اے جیڑہ ءِ سرجمیں تک ءُ پہناتاں شریں وڑے ءَ پوہ بہ بنت۔ مئے مروچیگیں مراگش ءِ مہمان انت بلوچ ہیومن رائٹس آرگنائزیشن، BHRO، بزاں بلوچ مردمی اگبالانی پانک جنیں گل ءِ سروک واجہ عبداللہ عباس۔ واجہ تئی منتواراں کہ تو گوں ما تران کنگا ئے۔ ما زانیں کہ مردمانی بیگواہ کنگ یک میارے۔ جھان ءِ تہا اے منگ بیتگ، کس دگہ مردمے ءَ بیگواہ نہ کنت۔ اگاں کسے چش بہ کنت، بزاں کہ مزنیں میارے زرتگی۔ بلے انیگیں روچ ءَ ما اے گندگا ایں کہ بلوچستان ءَ اے جیڑہ سیاسی رنگے دئیگ بئیگا انت۔ شما اے درگت ءَ چی گوش ات؟ بلوچستان ءِ گار ءُ بیگواہیں مردمانی جیڑہ اش انت کہ ہنونی ئیں جیڑہ یے نہ اے۔ گوستگیں 20 سال انت کہ ہزارانی کچ ءَ مردم بیگواہ کنگ بوتگاں ءُ ہزارانی کچ ءَ مردمانی لاش دست کپتگاں۔ ءُ ما گندیں کہ 2009 ءَ چہ رند ایشی تہا گیشی اتکا۔ اے بیگواہیں مردمانی گیشتریں تعداد پولیٹیکل ایکٹیوسٹانی ایں، آہانی کھولانی مردمانی ایں۔ ءُ اے وڑیں ہم مزنیں تعدادی ءَ مردم بیگواہ کنگ بوتگ کہ آہاں ہچ وڑیں پولیٹیکل پارٹی ءَ گوں نزیکی ءُ سیادی نہ بوتگ۔ BNP مینگل ءِ کہ وہدے گوں عمران خان ءِ گورنمنٹ ءِ گوما کہ نیگوسیشن بوتگاں، آنی ششیں پوائنٹانی تہا یک پوائنٹے گار ءُ بیگواہیں مردمانی یلہ کنگ ءِ بوتگ کہ ما درستیں مردماں ساڑاتہ۔ نہ صرف BNP مینگل ءِ بلے ایدگہ تمامیں کہ بلوچ پارٹی ہستاں کہ آ بلوچستان ءِ حقانی دعویداراں، آہانی ذمہ داری آنی سرا فرض انت کہ اے بیگواہیں مردمانی مسئلہ ءِ سرا نہ صرف مردمانی یلہ کنگ ءِ واستہ ڈیمانڈ بکناں، بلکہ اے بابت ءَ گامگیج ہم بزوراں۔ بلے BNP کہ ہنونی اپروچ کہ ہستیں گار بیگواہیں مردمانی بابت ءَ، ایشی بابت ءَ اش انت کہ باز تحفظ ہستاں، بازیں سوال ہستاں ءُ مئے نزا ایشی جند ردیں۔ آئی بنیادی وجہ اش انت کہ اے گار ءُ بیگواہیں مردمانی یا انچکیں کچے ءَ کہ ہزارانی تعداد ءَ کہ مردم جنگ بوتہ، ایشی بازیں پہلو اگنور کنگ بوہگا ہاں۔ درستاں چہ پیش یا مردمی ءِ، یک انسانی ءِ بیگواہ کنگ ءِ جند جرمے۔ آئی ءَ سالانی سال بند کنگ، ٹارچر کنگ ءُ آئی ءِ قانونی حقاں چہ زبہر کنگ مستریں جرمے۔ ءُ ہمے ذمہ دار کہ مردمانی بیگواہ کنگ ءَ یا کشگ ءَ ہوار بوتگاں، آہانی واستہ سزا، آہانی سزا ءِ واستہ پالیسی جند چی انت؟ چریشی ءَ ابید یک کمیشنے کہ بیگواہیں مردمانی بابت ءَ جوڑ کنگ بوتگ کہ آ بیگواہیں مردمانی کیساں گوش داری۔ اگاں آہانی گوستگیں بیاناں ما بچاریں، گڑا آہاں نہ صرف اے مسئلہ کنٹروورشل کتہ، بلکہ مردمانی تعداد سک کم بیان کتگاں ءُ وتی اسٹیٹمنٹاں ہمے داتگ کہ مردمانی مزنیں تعداد، اے مردم انچو نہ انت ءُ اے مردم چیزے افغانستان ءَ شتگ ءُ دبئی ءَ شتگ کہ ہمے آرگنائزیشن کہ اے گار بیگواہیں مسئلہانی سرا کار کنگا ہاں کہ اے تعداد ءَ اے مردم دیگا ہاں، اے تعداد جند ردیں۔ ءُ نوں ما گندیں کہ آ فگر کہ کمیشن ءِ کرا ایں یا کہ بلوچستان گورنمنٹ ءَ داتہ، آہاں چہ گیشتر چیزے ماہیں کہ یلہ کنگ بوتہ۔ ءُ ما اے گپ ءَ انگت نزانیں کہ اے مردمانی یلہ کنگ ءِ پروسیجر ءِ جند چی ایں؟ آیا فوج ءَ یک تعدادے ڈکلیئر کتگ کہ انچو مردم منی کرا ایں ءُ آہانی شناختی ظاہری کتگ؟ اگاں شناختی داتگی گڑا مردم کئے آں؟ اگاں نہ داتگی گڑا اشیں کہ گار بیگواہیں مردمانی یل کنگ ءِ پروسیجر ءِ جند چی ایں؟ ایشی ءَ چہ ابید ہزارانی کچ ءَ مردمانی لاش دست کپتگاں ءُ آہانی ذمہ دارانی سزا ءِ واستہ پالیسی چی استاں؟ 170 ءَ چہ گیش لاش ایوک ءَ توتک ءِ اجتماعی قبراں چہ در کپتگ کہ آہانی تہا ایوک ءَ یک مردمے ءِ شناخت ءَ چہ ابید اے دگہ کسی شناخت نہ بوتگ۔ آیا اے درگت ءَ چی گامگیج زورگ بوگ ءَ انت؟ دشت تیرہ مل قبرستان ءَ 150 ءَ چہ گیش ہما مردم کل انت کہ آہانی شناخت نہ بوتگ۔ اے مردمانی آئیڈینٹیفیکیشن ءِ واستہ چی گامگیج زورگ بوگ ءَ انت؟ بلوچستان ءِ تہا انسانی حقانی کہ پامالی ءِ جیڑہ انت، آ سکیں مانگیشتگیں جیڑہ یے۔ و دانکہ اے جیڑہ ءِ سجہیں پہلو یکیں وہد ءَ گیشینگ مہ باں، اے مسئلہ چو ارزانی ءَ حل ءِ نیمگ ءَ نہ روت انت۔ ما گندیں کہ ہمے یکیں وہد ءَ مردمانی چیزے مردم یلہ کنگ بوتگ، بلے چریشی ءَ گیش مردم بیگواہ کنگ بوتگ۔ پہ اگاں ما ایوک ءَ دسمبر ءِ فگراں بچاریں، 64 مردم یکیں ماہ ءَ چست کنگ بوتگ کہ آہانی تہا چار نودربر ہوار انت۔ بی این پی مینگل ءِ آرمی ایکٹ ءِ حق ءَ ووٹ کنگ آرمی ءِ ہما دراہیں عملانی انڈورسمنٹ انت کہ آئی ءَ گوستگیں 10 سال انت، 20 سال انت کہ بلوچستان ءِ تہا پالیسیانی سرا کار کنگ ءَ انت۔ و چریشی ءَ ابید کہ استیں جنرل باجوہ ءِ ایکسٹینشن ءِ راہ ءَ ہموار کنگ ءَ انت۔ و اگاں ما جنرل باجوہ ءِ گوستگیں ٹینیور ءِ کہ اگاں ڈیٹا و فگراں بچاریں کہ ہمے درمیان ءَ مردم بیگواہ کنگ ءَ کشگ بوتگ انت، 2016 ءَ چہ بگر تاں کہ 2019 ءِ دسمبر ءَ 3500 ءَ چہ برز مردم بیگواہ کنگ بوتگ و 1200 ءَ چہ برز مردمانی لاش دست کپتگ انت۔ و اے مردم کہ یلہ کنگ بوتگ انت، ایشانی تعداد بہ نسبت آ مردم کہ بیگواہ کنگ بوتگ، آہانی اگاں اے دوئیناں ما کمپیئر بکنیں، گڑا اش انت کہ بیگواہیں مردمانی تعداد سک باز انت بہ نسبت آہانی کہ مردم چیزے یلہ کنگ بوتگ۔ انچو کہ ما ساری ترا گوشتگ کہ بلوچستان ءِ ایچ آر ءِ سچویشن انتہائی کمپلیکیٹیں سچویشنے۔ دانکہ ایشانی اے جیڑہ ءِ سجہیں پہلواں یکیں وہد ءَ مہ گیشینیں، اے مسئلہ ءِ حل ءِ نیمگ ءَ نہ روتیں۔ و درستاں چہ اہم تریں چیز اش انت کہ اے گارنٹی جند ءَ کئے دنت کہ فوج اے عمل ءَ چمدا داریت و مزید مردم بیگواہ کنگ نہ باں و ہما مردم کہ آہانی شناخت نہ بوتگ و لاش اش دست کپتگ انت، آ مردمانی شناخت ءِ واستہ چے وڑیں گامگیج زورگ بیت و ہما مردم کہ آہانی لاش کپتگ انت و آہانی پجار بوتگ، آہانی ذمہ دارانی سزا و جزا ءِ پالیسی فوج و گورنمنٹ ءِ کرا چی انت؟ گوشگ اے ہم بیگا انت کہ مردم یلہ کنگ بیگا انت۔ شما چہ ایشی ءَ دلجم ات؟ آ مردمانی تعداد سک باز گیشتر انت کہ مردم بیگواہ بوگا ہاں و اے ہما ڈیٹا ہاں کہ مارا سر بوگا ہاں۔ گپ ءَ من گیشینگ لوٹاں کہ بلوچستان ءِ گیشتریں علاقہ نو گو ایریا ہاں و اودا مارا ایکسس ہچ وڑے نیست انت کہ ہما علاقہ ہاں مارا رسائی استیں و ہمے ڈیٹا ایں کہ رپورٹ بوگا ایں مئے کرا۔ ما گندگا ایں کہ سرکار ءِ پالیسی ءِ تہا ہچ وڑیں تبدیلی نیتکا۔ مردمانی بیگواہی ءِ رد یکشلا برجاہ ایں۔ فوجی آپریشن انگت تک بوگا ہاں مختلفیں علاقہ ہاں۔ ہما ڈیتھ اسکواڈ کہ سرکار ءِ سربراہی ءَ کار کنگا ہاں، آ انگا ایکٹیو آں علاقہانی تہا و مردمانی چست کنگا و کوش ءِ ذمہ دار انت۔ و دانکہ you N ءِ یک فیکٹ فائنڈنگ کمیشنے نیت و نیوٹرل و امپارشلیں یک انویسٹیگیشنے سجہیں ہرچی کہ ایلیگیشن استاں، ایشانی سرا یک انویسٹیگیشنے مہ بی، اے مسئلہ آ وہدا تاں حل نہ بی۔ مردمی اگبالانی پانکجنیں گلی ءِ بستار ءَ کہ شما دیریں کار کنگا ئے، گار و بیگواہیں مردمانی لڑ ہم گوں شما است۔ اے درگت ءَ بی این پی ءِ گوں شما راہوت است؟ اے کیسانی بابت ءَ بی این پی ءِ نام مئے گوما ایز ایچ آر آرگنائزیشن چہ کوآرڈینیشنے موجود انت و نہ ہی مئے گوما کدی رابطہ بوتہ اے مسئلہ آنی بابت ءَ۔ و دومی ایش انت کہ اے مردمانی یلہ کنگ ءَ اختر مینگل ءِ وتی یک جہدے ہست انت، آئی ءَ چہ انکار کنگ نہ بیت، بلے اے درگت ءَ وائس فار بلوچ مسنگ پرسن ءِ کہ سالانی سال ءِ جہد کہ استیں آ ہم درگزر کنگ نہ بیت۔ چریشی ءَ چہ ابید بی ایچ آر او و ایچ آر سی بی ءِ یک ورکنگ ریلیشنے استیں گوں یو این ءِ ورکنگ گروپ ءَ کہ اودا ما بیگواہیں مردمانی کیساں سبمٹ کنگا ایں و آہانی تہا ہم بازیں مردمے یلہ کنگ بوتہ۔ چریشی ءَ چہ ابید پاکستان ءَ چیزے کنونشن you N ءِ کہ ریٹیفائی کتگاں و ہمک 4 سال ءِ سرا آئی ءِ یونیورسل پیریاڈک ریویو ءَ اے کنونشناں چارنت کہ چہ حد ءَ تک امپلیمنٹ کنگ بوتگاں نہ بوتگاں۔ اے درگت ءَ ہم مئے سبمیشن استاں، یونائیٹڈ نیشن ءِ ویب سائٹ ءَ ہم موجود اَں کہ اے بابت ءَ، اے رپورٹ ایچ آر ءِ سچویشن سرا، خاص کر ایچ آر وائلیشنانی سرا رپورٹ you N ءَ ما ہمک ماہ سبمٹ کنیں۔ ایچ آر وائلیشن ءِ اہم ترین چیز ڈاکومنٹیشن ایں کہ آئی ءَ ہمے ایچ آر آرگنائزیشن کہ ملک ءَ و ڈن ءَ کار کنگا ہاں، ہمے ڈاکومنٹ کنگا ہاں، ہرچی کہ ڈاکومنٹیشن موجود ایں ہمے آرگنائزیشنانی ڈاکومنٹ آں۔ اشاں چہ علاوہ دگہ ہچ وڑیں پولیٹیکل پارٹی ءَ ایچ آر وائلیشن بلوچستان ءِ ڈاکومنٹ نہ کتگاں۔ و خاص کر انٹرنیشنل آرگنائزیشن سرا تہا ڈاکومنٹیشن ءِ سکیں مزنیں اثرے و امپورٹنسے استیں۔ و ایشی ءَ چہ ابید ہم بی این پی ءَ ہوار ایدگہ پولیٹیکل پارٹی کجا ہم ایچ آر وائلیشنزانی سرا یا گار بیگواہیں مردمانی جیڑہ ءِ سرا کجام بھی پلیٹ فارمے کارمرز کناں پہ مردمانی یلہ کنگ ءِ واستہ آ ساڑاہگ بہ بی و مئے نیمگ ءَ چہ ہرچ وڑیں سپورٹے آہاں اے درگت ءَ لوٹی ما تیار ایں۔